عليكم ومرحبا بكم، اهلا وسهلا. كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا كاملين بخير وعلى خير وبصحه جيده ان شاء الله. مرحبا بكم في وصفه اسيا. اليوم غادي نتقاسم معكم كيفاش غادي نديروا لو فلون باتيسيي. هاد لو فلون اللي كيتباع في لي ماغازان، يعني كنقدروا نديروه حتى في المنزل بطريقه سهله اكسبريس. غادي نوري لكم ان شاء الله، تبعوا معايا المراحل كامله. Bonjour à tous, j'espère que vous allez bien. Donc aujourd'hui, je partage avec vous la recette simple du flan pâtissier. Donc pour la recette, il nous faut 1 litre de lait, un sachet de crème de flan pâtissier, ça se vend comme ça, une pâte feuilletée, donc et un moule, et pour mélanger tout simplement. دونك كما راكم تشوفوا هنا عندي لتر ديال الحليب. هنا غادي نقلع واحد لو ساشي ديال الفلون باتيسيي. الفلون باتيسيي كيكون على هذا الشكل، غنوري لكم. الباكيه هذه نتاع الزا كتباع في اوشون، فيها زوج. فوالا كيكون على هذا الشكل. وحده في لتر ديال الحليب وواحد لاباط فايتي ولومول. فاش غادي نسرح لاباط وغادي ندير فوقها هاد الفلون اللي غادي نطيبو. المهم كما راكم تشوفوا هادو هما العناصر ديالنا. غادي نحل هادي وغادي نديرها هنا، نخلطها مزيان وغادي نردها فوق البوطه. اول حاجه هي هادشي. دونك pour commencer je vais verser mon premier sachet, le sachet du flan pâtissier dans le 1 litre de lait et je mélange le tout et je vais mettre sur feu moyen. Donc la première étape à faire, c'est de verser le flan pâtissier ici et le mettre sur feu moyen. هنا اول حاجه غادي ندير هاد البودره هنا في الحليب، نخلطها مزيان وغادي نردها فوق الغاز كما تشوفوا. ندير هكا le sachet كامل، je mets le sachet complet. Voilà, je prends de la droite, bismillah, et je mélange. من بعد ما حطيت لو ساشي ديالي كامل درتو هنا وراني نخلط مزيان هكا وغادي نرصو فوق البوطه. فوالا نديرو غير الفلون، ما ديروش حتى شي حاجه اخرى، ديروا لا خميره لا حتى حاجه، جوست هكا. فوالا وغادي نرجعو يطيب ونبقى نخلط باش ما يلصقش في الكميله ديالي. Donc une fois avoir mélangé, je vais le mettre sur feu moyen et bien remuer. Voilà. Bien mélanger. Et entre temps, j'ai préparé la pâte. Donc j'ai posé la pâte dans mon moule. Et ensuite, on va la piquer avec une fourchette. Voilà, ça commence à durcir. Et obtenir une pâte comme ceci. Voilà. Et à ce moment-là, on va éteindre et le verser directement ici. كما راكم تشوفوا غادي تحصلوا على هاد يعني هاد لاباط هكا، الكريم باتيسا يبقى يولي هكا، وغادي تطفيو عليه وتهزوه وتكبوه هنا مباشر فوق لاباط فويتي. ودرت لو فور يعني الفران يسخن على 180 درجه وغادي نديرو فيها. دونك هادي غادي نديرها هنا وغادي نردو يطيب ان شاء الله. Donc une fois l'avoir versé ici, je vais commencer à étaler ceci. هنا من بعد ما كبيته في مباشر فوق هذيك لاباط فيتي غنصاوب الجناب باش يجي يعني مساوي هكا وغادي نرجعو يطيب. دونك فوالا une fois avoir mis ma pâte commence à étaler
et je vais l'enfourner à 180. Voilà, pendant une dizaine de minutes à surveiller. Voilà, maintenant qu'il صوبته هكا غنديرو يطيب. درت الفوغ يسخن وغادي ندير له 180 درجه ونخليه يطيب على لمده واحد 10 دقائق هكا. على من بعد ما درته في الفران خليته يتحمر والان خرجته صافي طاب. غنديرو في الثلاجه يبرد وغادي نولي معكم كي غادي نقطعو ان شاء الله. كنديرو هكا كامل به بالمول ديالو في الثلاجه غادي يبرد مزيان وعاد نبداو نقطعوه. Donc voilà, une fois que c'est cuit, je le sors du four et je vais le mettre à refroidir. Il faut bien le laisser refroidir pour que ça tienne, parce que au départ ça gigote, c'est un peu normal. Et après, une fois que c'est refroidi, vous pouvez le découper à ce moment-là. هنا في الاول سي نورمال يبقى هكا يعني بحال اللي عادي يرجف، يعني تسحبت لكم ما طايبش مي هو راه طايب. سي نورمال في الاول يدير هكا، يبقى هكا شويه يعني يبقى يتمشى ويدير. خاص ديروه في الثلاجه ضروري باش يشد راسو. فوالا حتى يشد راسو نولي معكم باش نقطعوه ان شاء الله. Voilà le flan une fois refroidi, donc on va découper. Donc je vous montre de l'intérieur. Voilà كما راكم تشوفوا الفلون تاعي طاب ودرتو في الثلاجه وبرد، والان غادي نقطعو. غادي تشوفوا معايا كيفاش كيجي مدخل. شوفوا نقطع معكم واحد المورسو غادي نديرو في الطبسه باش تشوفوه. Donc je découpe un bon morceau pour vous montrer. Voilà. Donc vous voyez. فوالا كيما راكم تشوفوا كيجي على هذا الشكل. هو الفلون ناجح 100%، ساهل في التحضير، كيجي رائع فريمون رائع. نتمنى يعجبكم وتجربوه وتردوا عليا ان شاء الله. Donc voilà la recette. Donc, une recette très facile. J'espère qu'elle vous plaira et que vous allez tester ce flan et puis que vous allez aimer. Et si vous aimez, n'oubliez pas de liker et de partager Inch'Allah. Voilà كما راكم تشوفوا هذا هو الفلان. نتمنى يعجبكم. إلا عجبكم ما تنساونيش بلي لايك ولي بارطاج. والسلام عليكم.